اوست احوال مرچی 18 جولای 2020۔ نمبر 1۔ محمد عمر ولد وسیم کلات و مندی جاہمنند۔ اوستی کمک کارمستر بانک جنت منظور بلوچ ءَ آئی ءَ را مان کراچی نادراہجاہ ءَ لیاقتی ہسپتال ءَ ڈاکٹران ءَ پیش داشتگ۔ ایکو ءُ ایدگہ رپورٹاں چہ ہمے زانگ بیتگ کہ گونڈوئی دل سوراخ انت و گونڈلی جند ہم سک کمزور انت۔ ڈاکٹرا دوائی و درمانی داتگ۔ درمان و ٹیسٹانی زر 11,000 کلدار آتکگ کہ اوستا اے زر داتگ انت۔ ڈاکٹرا گوشتگ گونڈو ماہیا پد آرگ ببیت و پدا آپریشن کنگ ببیت۔ آپریشنی سرجمی ہرچ 4 لک کلدار انت کہ چہ ایشانی کہول و مردمانی وس و واک ڈنا انت۔ اے نادراہ اوستا دست گپتگ، گوں بلوچ راجا دستبندی انت کہ اوستا گیشاں چہ گیش کمک بکنت تاکہ اوست اے پیمیں نادراہی علاجا بکنت۔ نمبر 2۔ سرینی ریش و سری ٹیومری نادراہ حدیثہ صابر سنگانی سرکیچی جاہمنند انت۔ ایشی دوئیں ایم آر آئی رپورٹ ءَ مرچی ڈاکٹر لال رحمان ءَ مان تاجی کمپلیکس ءَ پیش دارگ بوتگ انت۔ ڈاکٹر گوشگ انت کہ حدیثہ صابری سرا آپ مان و سرینا ریشے است انت کہ آپریشن کنگ لوٹیت۔ آپریشن ءَ ساری ڈاکٹر لال رحمان ءَ لہتیں ٹیسٹ داتگ و گوشتگ کہ اے ٹیسٹانی چارگ ءَ پد من گوشت کناں کہ کدی آپریشن کنگ بہ بیت۔ ڈاکٹر ءَ گوشتگ کہ آپریشن ءَ 3,50,000 کلدار ہرچ بہ بیت۔ مرچی اوستی ویلفیئر آرگنائزیشنی میڈیکلی ٹیمی باسک حمل علی بلوچ ءَ ہمراہداری کتگ۔ نمبر 3۔ مراد بی بی ولد ہدابخش ڈل بازاری کلاتوکی نندوک انت۔ کینسری نادراہی آماچ انت کہ وہدے کیمو بوگا انت، ہرچ ماہ یک کیموی جنگ لوٹیت۔ چہ اوستی ویلفیئر آرگنائزیشنی نیمگا 20,000 کلدار کمک کنگ بیتگ۔ مراد بی بی اے وہدی ہب چوکیا نشتگ۔ جہد پہ ہر کسا، اوست پہ بیوسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔